بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ البینہ ءِ باروا گوشاں کہ سورۃ البینہ کجامیں، وشیں قرآن ءِ آخری پارہ ءِ تہا اے سورتیں۔ تو سورۃ البینہ اشیں، بسم اللہ الرحمن الرحیم، لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ رسول من اللہ یتلو صحفا مطہرہ۔ اے سورتیں۔ اے سورت ءِ تہا تقریباً جو استیں آیات استاں، ہشت آیاتاں اور یک جو استیں رکوع اے سورت ءِ۔ بینہ گوشاں چیا؟ بینہ گوشاں کہ روشن دلیلا گیشتگیں، یعنی کہ ہما گیشی مکمل طور پر روشن بیتی، ہمائی ءَ گوشاں۔ ادا چہ مراد واجہ صلی اللہ علیہ وسلم ءِ روشن دلیل کہ اللہ رب العزت وجہ ءَ گوشگیں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ آئیگے۔ تو سجنا چہ بیائے آیات ءِ مفہومی ترجمہ ءَ من شمے نیمگا گوشگ لوٹاں، تو توجہ لوٹاں، توجہ ءِ سرا بچاریتی۔ اللہ رب العزت گوشگیں، لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ، کہ کافر چہ، کافر اہل کتاب، عیسائی یہودی، اہل کتاب ما گوشیں عیسائی یہودیاں، دگہ مشرکین، مکہ ءِ مشرک، آ جو استیں، یعنی کہ یل دئیگا تیار نہ بیتگاں، یعنی کہ باز نیایگا بیتگاں، ہما وہدی دانکہ آیانی کرا روشن دلیلے نیتکا۔ چے مطلب سمجھانا شمارا؟ رسول من اللہ یتلو صحفا مطہرہ، اللہ ءِ نیمگا چہ یک رسولے کہ آیانی، یعنی کہ پاک صافیں وشیں قرآنے تلاوتا کنتیں۔ فیہا کتب قیمہ، کہ وشیں قرآن ءِ تہا صاف صاف لکھتا، کوئی یعنی کہ گڑبڑ نیستیں۔ آیت ءِ مطلب اشیں کہ یہودی، عیسائی، مکہ ءِ مشرک یا کافر درائیں استاں، آیانی نیمگا جب تک یک روشن دلیلے نیتکا، آ جو استیں ایمان نیارگا بیتگاں۔ یعنی کہ عیسائی، عیسائی ءَ یل نہ دیگا بیتگاں، یہودی، یہودیت ءَ یل دیگا نہ بیتگاں، بت پرست بیتگاں، آ بت پرستی ءَ یل دیگا نہ بیتگاں۔ ہاں، اے پیم بیت کہ ہر چیا جو اہل کتاب چہ، اچ اہل کتابی بیتا، یہودی بیتا، آئی ءَ غور و فکر کتا، واجہ صلی اللہ علیہ وسلم سرا وش قرآن اشکتگی ءَ فوراً مسلمان بیتا۔ آیاں گوشتہ واقعی واجہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ پیغمبریں اور اللہ ءِ جو استیں رسولیں۔ اے بیت آیات ءِ مطلب۔ بت پرستاں بھی انچو کتا، یہودیاں بھی انچو کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں چہ باز مزنیں جو استیں یہودی عالمی ءَ، انچو کہ وشیں قرآن ءِ تہا بھی اللہ رب العزت گوشی سورہ بقرہ تہا، کما یعرفون ابناءہم، کہ اے یہودی اہل کتاب اے انچو پجا کاراں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ یک پتے، یک مات پتے وتی چکا چتو پجا کاری، پتے وتی چکا زان کہ بھی ہاؤ فلاں منی جو استیں چکیں۔ اے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ انچو پجا کاراں، واقعی اے اللہ ءِ پیغمبریں، اللہ ءِ رسولیں۔ اے آیات ءِ مطلبیں۔ بلے روشن دلیل اتک، اللہ رب العزت روان دات پیغمبر صلی اللہ علیہ وسلم، یعنی کہ روشن دلیلیں، واقعی اللہ ءِ پیغمبریں، اللہ یکے، اللہ ءِ عبادت بکنے۔ دیما اللہ رب العزت گوشگیں آیت نمبر 4 ءِ تہا، وما تفرق الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءتهم البینہ، یعنی کہ روشن دلیل آئیگا چہ رند بھی ایشاں جو استیں اختلافات کتا۔ چی استا اختلاف کتگے؟ چی استا ایشاں پڈا کتا؟ ہمیکیا پڈا کتگے کہ بھی وتی ضد ءَ چہ، عناد ءَ چہ، سرداری روگ ءَ چہ کہ مئے سرداری روتیں، ہمیکیا جو استیں ایشاں نہ منتا۔ اللہ رب العزت واجہ صلی اللہ علیہ وسلم ایشاں چی چیزے حکم داتا، چے چیزے نیمگا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوانک کتگا۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذلک دین القیمہ۔ کہ ایشانی صرف اللہ رب العزت گوشگیں کہ اے صرف حکم دیگ بیتگاں کہ بایدیں عبادت بکناں اللہ ءِ، خالص اللہ ءِ عبادت بکناں، خالص دین اللہ ءِ، حنفاء، یک سو کناں، یک جہت ءَ چہ اللہ رب العزت ءِ یعنی کہ عبادت بکناں، ویقیموا الصلاۃ، نماز بواناں، زکات بدیاں، ہمے سیدھائیں جو استیں راہیں۔ ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک هم شر البریہ۔ کہ کہ یقیناً ہما کافر ہستاں، اہل کتاب چے، مشرکین چے، فی نار جہنم، جہنم آسا بیاں، جہنم اے آسا بیاں، اشانی جاگہ جو استیں ٹکانہ دوزخیں، یعنی کہ کمیں معمولی وقتے واسطہ نہ، بلکہ ہمیشہ واسطہ جو استیں جہنم بیاں۔ اولئک هم شر البریہ، اے جو استیں شر بریہ آیاں، شر مردم جو استیں نہ آیاں، یعنی خرابیں کارے وجہ چے جو استیں اے جہنم آیاں۔ ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ ہاں، یقیناً ہما مسلمان کہ آیاں ایمان آرتا، نیک عمل کتگے، آیانی جو استیں جاگہ شریں جاگہ ایں۔ جزاؤهم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیها ابدا رضی اللہ عنهم ورضوا عنہ ذلک لمن خشی ربہ۔ کہ اے سورت آخری تا اللہ رب العزت جو استیں مسلمانانی باروا گوشگیں کہ چیا کہ مسلمان شریں جاگہ بیاں کہ اے بدلائیں، اے اشانی بدلائیں کہ اشاں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا ایمان آرتا، وشیں قرآن سرا ایمان آرتگے، اور اے جو استیں انچیں جنتیا بیاں کہ اودا نہر بیاں، ہمیشہ ہمیشہ واسطہ بھی جو استیں جنتا بیاں۔ رضی اللہ عنہم، اللہ رب العزت اشاں چے راضی ایں۔ اللہ رب العزت مسلماناں چے راضی ایں، خاص طور پر صحابہ چے بھی اللہ رب العزت راضی بیتا۔ ورضوا عنہ، اور اے بھی اللہ چے یعنی کہ راضیاں۔ ذلک لمن خشی ربہ، چیا کہ اے وتی پالنہار، وتی اللہ کرا جو استیں ترستگاں، اشاں خوف اتکا۔ تو بہرحال سورۃ البینہ تہا اللہ رب العزت جو استیں مسلمانانی ذکر کنگیں، کتاب یہودیانی یعنی کہ کافرانی ذکر کنگیں کہ کافر، روشن دلیل اشانی کرا اتک واجہ صلی اللہ علیہ وسلم سورتا، بلے اشاں وتی بغض عناد چے ایمان جو استیں نیارت۔ کافر استاں ہمیشہ جہنم آیاں اور مسلماناں ایمان آرت، مسلمانانی جاگہ جو استیں جنت ایں۔ اے وشیں قرآن وشیں سورتے باروا کہتے ہیں کہ حدیثانی تہا کہتے ہیں، یک حدیثی تہا کہتے ہیں، اشی فضیلت اشیں کہ اے جو استیں نیم قرآن برابریں، یعنی کہ ہرچ مردمے سورۃ البینہ ءَ وانی، گویا کہ آئی ءَ نیم قرآن ثواب جو استیں ملی۔ یک حدیثی ءَ کہتے ہیں کہ اے سورۃ البینہ وشیں قرآن یک حصہ، یعنی کہ چار حصہ چہ یک حصہ، یعنی کہ وشیں قرآن ءَ چار حصہ ءَ مردم بکنتے تو یک حصہ وشیں قرآن، یعنی کہ سورۃ البینہ یک مردمے یک رندے وانی، گویا کہ چار حصہ چہ یک حصہ گویا کہ قرآن ءَ اشی ءَ وانت، یعنی کہ وشیں قرآن ءَ چار حصہ بکن مردم، چوتھا حصہ گوشنتی، بلوچی تہا چوتھا حصہ چے گوشاں؟ تو انی من نزاناں، اگر کسی ءَ خبریں تو منا بگوشی۔ تو بہرحال اے بیت سورۃ البینہ ءِ مختصر تشریح۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔